کریم انہیں سارے کوں سلامت رکھے۔ تے اڄ لوگ سوہݨا پچھدن جو اے ݙسو ہاں، تہاں جو اگر حضرت حسین علیہ السلام دا ذکر کریندو، چندے کٹھے کریندو، بندے کٹھے کریندو، دیگاں پکیندو، لوگیں کوں سݙویندو، ہیندے وچ ملدا کیا ہے تہاکوں جو ذکر حسین دا کریندو؟ خدا دی قسم جے سبحان اللہ زور دا کریندو، ݙساں تیکوں میں۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، اے ذکر امام حسین علیہ السلام، خدا دی قسم او نعمت ہے۔ ہک ٻال جو حسین نال محبت کریندا ہا، پاک نبی اونکوں جھولیاں پا تے ٻیٹھا کھݙیندا ہا۔ سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ ہک موقع مدینے شریف کنوں جو لنگھن، ہک ڳلی کنوں گزر کے سرکار دا تمام ٻالیں وچوں حضور ہک ٻال کوں چیندن، جھولی وچ ٻلھیندن، سینے نال لیندن، متھا ٻیٹھے چمیندن، ݙاڈھا پیار ہوندے نال پئے کریندن۔ تے صحابہ عرض کریندن، یا رسول اللہ، صدقے ونڄوں یا حبیب اللہ، سوہݨا اے جھولی تاں امام حسن حسین دی خاطر ہے۔ سئیں اے مقدریں والا کون ہے؟ فرمائے نے، وے کائن وے ڄاݨدے، اے میݙے حسین کریم دا یار ہے۔ وے اینکوں میݙے حسین نال ݙاڈھا پیار ہے۔ ہاں سوہݨا، محبت دا پتہ تاں لڳدے بلوغت دے بعد۔ اڄݨ تاں اے ٻال ہے، تہاں فرمیندو محبت اینکوں حسین دے نال ہے۔ فرمائے نے، تساں ݙٹھے تے بھاویں نہیں ݙٹھا، میں محمد تاں ݙیہدا ٻیٹھاں۔ ہاں یا رسول اللہ، اے کیویں اظہار کیتس؟ فرمائے نے، جیڑھے ویلے میݙے ٻچے حسین نال کھیݙ رچیندا ہا، جݙاں حسین قدم اڳوں تے چیندا ہا، اے ٻچہ اوندے قدمیں دی مٹی کوں چا اپݨے اکھیں دا سرمہ بݨیندا ہا، مٹھا محمد ݙیکھ تے ٹھر ٹھر ویندا ہا۔ او یارو، جیڑھا اتنی محبت میݙے ٻچے نال لاوے، اڄاݨی مدنی جھولے نہ کھݙاوے۔ صحابہ عرض کیتے، کریما، اے جھولی وچ جو پئی ٻیٹھو، اتنی کرم جو فرمائی ٻیٹھو، سئیں ایکوں حسین دی محبت دا صلہ عطا فرمائی ٻیٹھو۔ فرمائے نے، کائنا و کائنا، میݙا حسین عام تاں کوئی نہیں، ایندی محبت عام تاں کوئی نہیں۔ اے میݙا حسین جنتی جوانیں دا سردار ہے، ایندا نانا نبییں دا تاجدار ہے، ایندا بابا ولییں دا سردار ہے۔ حسین نال محبت کریندا خود پروردگار۔ فرمائے نے، اے صلہ کوئی نہیں، اتھاں ݙٹھے وے، چھڑا جھولیاں پئی ٻیٹھاں، آخرت اچ ݙکھیجو، ایندی وی جنت دی ٹکٹ ہیکوں ݙیساں، ایندے پیو ماء کوں وی ݙیساں، جے تائیں جنت ہنیں کوں نہ بھڄیساں، او تائیں میں محمد جنت نہ ویساں۔ وو یارو، دل کنوں پچھو، جے معصوم ٻچہ حضرت حسین نال محبت لاوے، مدنی جھولے وی پاوے، جنت دیاں ذمہ واریاں وی چاوے، تے جے اساݙے عاشقیں وانگے 1400 سال دے بعد عاشقیں دا ٹولہ لنگر ای پکاوے، اپݨے مرشد دا دیدار ای کراوے، ذکر حسین دا سݨے تے سݨواوے، ایمان نال آکھ، اڄاݨی رب سئیں رحمت دے در نہ کھول کھڑاوے۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، حسین دا شان ہووے تے ہولے ہولے سبحان اللہ ہووے، چس نہیں آندی۔ یار، اے کئی واری ݙٹھا ہوسی، مووی بݨاؤ نا سئیں، مووی۔ اے موبائل اچ وی مووی بݨدی پئی ہے، تے ہی کوئی